یہ چھ صدم عظیم کہ برصغیرک عالم ادیب دانشور تو وستاد جناب رحمان راہی صاحب درائے آ زندگی چونکہ جم مے سیت پروفیسر شاد رمضان صاحب تس ہکن واطت وقت پہ سری نگر کی نچ ممکن کہ ثورمس پہ وات مگر یہ ضروری کہ اس المیہ تہد الگ گھن اس نش ام نش دور کہین اس صدم ست یہ وق لگان یم سات صدی لگان یت نفر پید کرنس چونکہ موت بہرحال اٹل ات برو کن پریت کس کلن نمرا تو آز اس رحی صب وار پگہ آ سن وار بیس بیک سز وار تو دست بدعا کہ اللہ تعالیٰ کرن رحی صبس مغفرت تو جنت الفردوس کرنا جائے تہند عزیز محترم تو اخ ناودار شخصیت پروفیسر شاد رمضان صاحب وچھو یم کیا ونان رحی صبس متعلق مسعود صاحب رحمان رحی صاحب مے وستاد روزمت سوت مے تمن نشن کورمت ایم اے ڈپلوما ایم فل پی ایچ ڈی تم پتہ رودس بہ تمن ستن ثتجین دہ تجین وری شاید ساروی کھوتہ نکھ رودس بہ تمن بست طالب نہ ژٹ پوٹ کرت ہوش مے تمن نش یہ سون بابائی کشمیری تمس ون واقعی بی پہ کشرس قومس فخر کر تو فخر ہمیشہ خطر ات کہ اہس کور رحمان رحی یو گریٹ پائٹ یت قداوار قداوار شخص عظیم قشر پید کہ اس زن ام سن لفظ یاد قشر شعری ام سن ٹرمنالوجی شاید نہ آز تام نہ دس آز تام کنس نہ شاید آئند سہ ٹرمنالوجی استعمال کرس من لہذا چھ ام سن کنٹریبیوشن ٹوڈس کشمیری لینگویج اینڈ خاص کر کشمیری پوئٹری سہل فراموش وی رود نا تم اس من ہک نت گھت مے زبردست دکھ کہ بہت ہوں ممکن سونس پہ وات مگر سون خراج تحسین اللہ تعالیٰ کرن تم گریک رحمت اس زن تہ تم کرن جنت الفردوس عطا تو بیس لواقین لواقین گوشر قوم نہ کہشر قوم کہ سی رہی ون موت کس پنجس چھنا اڑوس تہ روزان دور زان بیا شار چھ زند روزن باپت چھ مران لکھ ژ مرکھنا کرنا آز پیو امس پان موت پیال چن اللہ تعالیٰ کر سارن یہ توفیق حاصل کہ اس کرو اس سب دس بہ دعا تاکہ تمہیں میری جنت آمین یا رب العالمین یم پروفیسر شاد رمضان صاحب رحی صبس متعلق پن خیالات ہند اظہار کران تو اس کرو دعا اللہ تعالیٰ سندس حضورس مز کہ راہی صبس ملین جنت تو تہندس باقی ماں باقی عیالس ملین صبر زمین شکریہ.